نالهم مدبنا تاريخ حدا ودسب أب حصير جزنا بزخفة ويونا بصبغة غير كم زخل زرد تاريخيو نايس بز تاريخ سمع سبات قال يوم بتارجت حدا عبن مستيراون كامباني سلازاتو يخبلون كلو بانصار بالمخالوت ندك سبات بقليل خرا زي كل نغرات مهوتو اسغاتو خونو خيلو من نابل يمريتون زغلصو كابهم سوسن بما ملعكم تراي ويزبلون يتسانون تحساس 28,964 اب بريتش كولومبيا تولد زعابه ود 30 حرن عامت بلير ادامس بلير شعوكا تطقام حاش انتنبره قدم 2 عامت ناي تاريخ جن كابتن تطقاملهم زنبره والفتات بمرحق هيوتو زحاش ملكع كمرح جمره اب حدا اب تخباب زركب ناي هنصا كامباني في مسرح دما نابزو قصله بلير بمسارحو تخغلص كله ازيو تعجستنن مسدق سبات قلطيفو ناي مردا ابهار زلون حقوس سبينيرو بشحنش عتمت 296 جن بلير طبايو بقصبت كغير جمره اديو خدقصن كلا شعور زريو زنبره بهاري تدغاغامن كاب قصر وصان نخون خمز مصيا تغلص ابو وحدات معطات طراي سحقن حقوسن زنبره بلير ربوشن فرح زعبل منفسن بتدغاغام دما ابزو زخلون دهرت غلصنا بلا زكاتو سب زلو حساب مسلو ጭንቅ ሰብ ኮነ ምሸቱን እንተኾነ በጭንቀት ዘአክል ድቃሲ ድቅስ አይነበረን بلير زبهر زخاب الجمرات عزو بتدغاغام مسارحتو حادث بحبو يكاتلو خمزلن كقتل خمز دليل نغرو نبره انت خانه انت مسارحتو بلير دحان كم زي كونن نايطنا صقما غاطيمو سلازلو بقلطفنا بحكمنا خيرو طعنو خكاتل كم زلون كم مزراب حليفهم حركوا بزعبه حقنو تخرا غزفتنا سبيلن اديون انت خونه ناي ودا خمطن العالم رباشن فرحن بمستبحال انت كم زخونه مستحتو بلير نديو انت كم زخون كونه غدا كدس مبلني نغير ግን كنغر يبلين بمبال زملسلا نيرو شحوكا بلير زبهر زخاب جمرو حرات معلتات انتجبره بحمش حمله شحنش 996 بليت خاب جزء وصيو ناب حدا بانك بمخاد اب اكاونت زنبره ገንዘብ ሙሉ ወጪ ናብ ገዙ ተመልሰ ኣብ ገዙ ገንዘብ ዝእክበላ ዝነበረ ሳንዱቅ ከፊቱን ዝኣከቦ ገንዘብን ውሕዳ ወረኡን ሒዙ ብሸውዓተ ሓምለ ካብ ገዙ ብምውፃእ መኪኑ ሒዙ ናብ ደቡብ ኣሜሪካን ካናዳን ጉዕዞ ጀመረ ልክዕ ምስ በፅሐውን ናብ ኣሜሪካ ደብ ክሰግር ፈተነ ይኹን እምበር ኣብቲ ደብ ዝቆፃፀሩ ዝነበሩ ሰባት ብዙሕ ገንዘብን ኣዋረቕን ዝሓዘ ከምኡውን ፍርሕን ጭንቀትን ዘለዎ ሰብ ምዃኑ ኣሰቢሎም ኣመላላስ ናይ ዕፀፋር ስለዝመስሎም ናብ ኣሜሪካ ከኣቱ ፍቕድሉ ይከኣሉን بلير بحرقان ناب جزء تملسه نصبحت ناب تسرحلو زنبره حساب مخاد بفقاد سرح تزو كم زبله حبيرو نتم مسارح تخي تفانو بقصبت كابت بوتا رحقه بوجيرو دما ناب جزء خي تملسه بقطتا ناب ايربورت يخيدمو $600 ناب جرمن فرانكفورت تكت قرصه برقص بلير لمنتا ناب فرانكفورت خيد كم زدله كوا قلص انت زكونه $995 مالت قدم حدا عامت كن ناب تختما بسرح كيدي فلطيو نابريرا ساعتو نصبحت نغوس لزنبره افكن نغوزو خيدو زدليو نغرات مدلاو اندغنا بتاواخ مكينو حيزو نابتدب امريكان كندا بمخاد دب كسغر فتنه ነገር ግን ከም ተቀድሞ ሕጂ ዝፈተነ ዘይኮነስ ካል حساب بمحساب كما كين وريدو ናብ ሓንቲ በቀረባ ዝፈልጥ ዓርኩ ብምኻድ ማዕጾ ሓኩሐ እቲ ዓርኩ ማዕጾ ድሕሪ ምኽፋት ኩነታት ብለር ንክትፈልጥ ግዜ ወሰደላን بلير بفرح سجاجة إن بلن دجاج من بحرية داتمة كتحجزن لكي زخان سبق قتلني دللو بجاخ حجزني إن بلغ محسنان كله مساجين كونتات سنة ترى يقرأتها أبكم زعينة نجارات كأتي دلني بال كتحجز خمسة تخيل جليس مع ساعته بزين نجار زوجها هاي بلير بقصبة جزء تمليسو تامعلت أبجزء تحبي حدره مصباحيتو نبر ساعات قبل خلوق مساعات بالليل تخب جزء نب إيروبورت خده يخون نبر نبتا بلين نبكن دمخاد نبتم سرحتنا تكيدو اتزو قرص اتكيت كمرسو ገንዘቡ ድማ خمله سلحاتته እቶም ሰራሕተኛታቱን ሕቱ ተቀበልዎ ነገር ግን ምክንያቱም እንታይ ምዃኑ ምስ ሓተትዎ ክረኽቦ ዝሓሰበ ሰብ ስለዝሓመመ ክኸይድ ከም ዘይደለየ ነገሮም ብሌር ፍራንክፈርት ኣብ ዝነበረሉ ግዜ ዝተላለያ ሰብ ስለዝነበረት እቶም ሰራሕተኛታት ነታ ጓል ኣዘራርበዋ ነገር ግን ኣብቲ ግዜ እቲ ምስ ብሌር ብዛዕባ ዝኾነ ይኹን ነገር ከም ዘይተዘራረቡ ገለጸትሎም بدحرزي مخنيات قعزة بلير سلزي برهلم اتنقل بقليل وقعصو وصنو لكع بلير كابت ايربورت مسوصة كراي مكينة خرخبو لنابزو خيل بوتا بمخاد نيسان زعينة مكينة تخاري ومثال سايق زينات تدو بمخاد ندقنا سقرا دوب فتنة كم زحاسو دما دوب سجيرو امريكا اتوا امريكا مز اتوا مكينو حيزو سياتلا قواريسو واشنطن بصحة بدحرزي استخاري مكينة ابحاد باركين قديفو ناب ايربورت بمخاد ناب واشنطن دي سي تكت قرصة لك عديسي مسبصحة حانت تويوتا مكينة تخاريو كاب ديسي كباب 800 كيلومتر رحقات ركب ناكسفيل تبال كتما قعزة قصلة دحرنا ساعتات قعزة دما ابتا ختما بصحة بدحرزي بلير استخاريا مكينة سقما قاتمامو ناب حدا ابتغو زنبرن لا ندار بالمخات نحدا سرحتنا مكينة مسرح سلزابيت حاجز حاتتو اتن دا ندادون كحجزة فقادنا بالمخان نتا مكينة رأي واخلو اتساقن كام مفتح مخانو نقارو مالت بلير تقامل لا تصنحي وينك تقامل لا فتين مسرح زابيت مفتح نتا مجمرة استخاريا نيسان زعينة مكينة ينيرو نقر قن بلير كسام معي كألن كسابتا ساعات تقامل لا زنبر مفتح نسا مخانا قلس اللو
እተን ዳነዳድ ድማ ብሌር ህድእ ክብል ድሕሪ ምግባር እታ ዝደልይዋ መፍትሕ ንኽረኽብዎ ብወገኖም ፍተሾኦም ኣካየዱ ነገር ግን ክረኽብዎ ኣይከኣሉን ብድሕሪ እዚ ብሌር ናብቲ መኪና ዝተኻረየሉ ክድውል እኳ እንተፈተነ ነገር ግን መሲኡ እቲ ትካል ዝዕፀወሉ ግዜ እውን ስለ ዝነበረ ሓደ እኳ ዝምልሰሉ ይረኸበን እተን ዳነዳድ ድማ መኪና ካብ ዝትፅናሕ ኣብዚ ከባቢ ሆቴል ስለ ዘሎ መኪና ከብፅሓካ እሞ ኣብኡ ሓዲርካ ፅባሕ ትመፅእ በሎ ብድሕሪ እዚ ብሌር ኣማራፂ ስለ ዘይነበሮ ምስቲ ዳነዳድ ተሰማሚዑ ናብ ሆቴል ኣምርሑ ለይቲ ሰዓት 12 ኣቢሉ ይኸውን ብሌር ፋየርፊልድ ትበሃል ሆቴል ይኣቱ እሞ ብዙሕ ከይፀንሐ ድማ ተመሊሱ ወፀ ተመሊሱ ኣተወ እሞ ኣይፀንሐን ድማ እንደገና ተመሊሱ ወፀ ብሓፂሩ ኣብ ውሽጢ 1 ሰዓት 5 ግዜ ተመላለሰ ለይቲ ሰዓት 1 ምስ ኮነ ብሌር ናብ ሓንቲ ካብተን ተቐበልቲ ኣጋይሽ ናይቲ ሆቴል ድሕሪ ምኻድ መደቀሲ ክፍሊ ከም ዝደሊ ሓበራ ልክዕ መፍትሕ ምስ ተቐበለ ኣብ ክንዲ ናብ ክፍሊ ዘምርሕ ንሻድሻ ግዜ ካብቲ ሆቴል ይወፅእ እሞ ብኡ ንብኡ ግን ኣይተመልሰን እታ ተቐባሊት ጋሻ ብዛዕባ ብሌር ክትሕተት ከላ ብሌር ካብ መጠን ንላዕሊ ተረቢሹ ከምቲ ኣቐዲመ ዝበልኩኹም ድማ ብተደጋጋሚ ንድሕሪት ገጹ ግልጽ ይብሉ ምንባሩን እያ ገሊጻ ንጽባሒት ንግሆ ክልተ ናይ ህንጻ ሰራሕተኛታት ኣብ ቦታ ስርሖም ዝሞተ ሰብ ወዲቑ ረኣዩ ከም ግምትኩም እቲ ሬሳ ናይ ብሌር ነበረ ክረኽብዎ ከለዉ ክዳውንቲ ኾነ ጫማ ይነበሮን ኣብ እዳውን ገጹን ድማ ንኣሽቱ ህራም ነበሮ ከባቢ 4,000 ገንዘብን ኣዋርቕን ግን ማንም ከይወሰዶ ኣብ ጥቕኡ ተዘርዚሩ ፀንሐ ብተወሳኺ መፍትሕ ናይ መኪናውን ምስኡ ተረኽበ ምክንያት ኣማውትኡ ምስ መርመርዎ ብሓደ ብርቱዕ መሃረምቲ ከብዱ ተሃሪሙ ከም ዝሞተ ኣረጋገፁ ይኹን እምበር እቲ ሓንቲ ናይ ከብዲ መሃረምቲ መን ከም ዝሃረሞ ክፈልጡ ይከኣሉን ምናልባት እውን እቲ ብተደጋጋሚ ዘርእዮ ዝነበረ ባህሪ ኣብ ግምት ብምእታው ዕፀ ፋርስ ማለት ሓሽ ተጠቂሙ ከይከውን ናይ ሬሳ ምርመራ ኣካየዱ ነገር ግን ዝኾነ ይኹን ሓሽ ከም ዘይወሰደ ኣረጋገፁ ኣብቲ ቦታ ድማ ዝኾነ ይኹን ናይ ዓይኒ ምስክር ኣይነበረን ሓደ ዋርድያ ግን ለይቲ ድሕሪ ሰዓት 1 ሓንቲ ሰበይቲ ብስምባድና ኣብ ወተሃድን ከም ዝነበረት ገለጸ እቶም ፖላይስ ክረኽብዎ ዝኽኣሉ ሓደ ነገር እንተሎ እዚ ምስሊ እዚ ኮይኑ እዚ ሰብ እዚ ምስ ብሌር ንመወዳእታ ግዜ ዝተዘራረበ ሰብ እዩ እዚ ፍጻመ እዚ ነቶም ፖላይስ ዝተሓላለኸ ኣርእስቲ ኾኖም ምክንያቱ ንስድራ ናይ ዕሩኽትን ብሌር ክሓቱን ከለዉ ብሌር ናይ ጥዕና ፀገም ካብ ዘጋጠሙ እምበር ካብ ሓደ ዓበ ሓደጋ ይሃድም ምንባሩ ዝተረድኦ ሰብ ኣይነበረን ብድሕሪ እዚ ናይ ብሌር ኣርእስቲ ዝኾነ ይኹን ፍንጭ ክርከቦ ስለ ዘይከኣለ ብኡ ንብኡ ፋይሉ ተዓፅወ